کی سادا چی جامعیت تل سلام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم زدا زیر پگڑی خوان پا امر تل اقدام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم وی لانڈا کی سادا چی جامعیت تل سلام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم زدا زیر پگڑی خوان پا امر تل اقدام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم ما دزړه پمینا هر کلی ورته ویلای دی ما بغیر دلیل جامعیت کاروان منلای دی سچا کی دا سچ منشور دینا سوالای دی ټول جمعتونو کی اول نمبر راغلی دی ټول جمعتونو کی اول نمبر راغلی دی زی هر یو فعل او کردار ته هر وخت پام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم لنډه کی ساده چې جامعیت ته تل سلام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم زدا زیر پگڑی خوان په امر تل اقدام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم تو خیر دی شکوی کوا زی احترام کوم په کومي وجه جامعیت نه فاصله کوي ولی ګیله منی اشنا ته ولی ګیله کوي وای ته هرې کسی سره اعتراض کوي والله کوي تا څنګه زمیر ته څنګه فیصله کوي تا څنګه زمیر